دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ منی گوں سری لنکا ءِ دری کارانی وزیر ءَ رابطہ بوتگ۔ سری لنکا ءَ پاکستان ءِ نیمگ ءَ پہ وہد ءَ کاروائی کنگ ءَ مئے کرد ساڑتگ۔ ویل ءِ پٹ ءُ پول ءِ واستہ ما 48 کلاک ءِ مہلت لوٹتگ۔ مزن وزیر سیالکوٹ ویل ءَ وت چارگ ءَ اِنت۔ فیکٹری منیجر ءِ کہول ءِ گوما رابطہ اِنت۔ چیف جسٹس آف پاکستان گلزار احمد ءَ گوشتگ کہ آمید گس وتواک اِنت ءُ دیما ہم وتواک بیت۔ آمید گسی فیصلہانی سرا ایراد گروکانی دلبڈی ءَ کنیں، جج ہما کیساں گوش دارنت، ہماہانی فیصلہ دینت۔ آمید گس وتواکی ءَ گوں وتی کار ءَ کننت۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ نوں اے تحریک درستیں بلوچ راج ءُ بلوچستان ءِ تحریک جوڑ بوتگ۔ ما اے تحریک ءَ تیوگیں بلوچستان ءِ لوگ لوگ ءَ سر کنیں۔ ما مہلوک ءَ آہانی حقانی بابت ءَ سرپدی دئیں ءُ مہلوک ءِ دل ءَ ریاستی ادارہانی ترس ءُ بیم ءَ در کنیں۔ مولانا ہدایت الرحمان ءَ وتی پریس کانفرنس ءَ محکمہ فشریز ءِ 15 ایجنٹانی نام ہم شنگ کتگ انت کہ آ چہ ٹرالرز مافیا ءَ بھتہ زورگ ءَ انت ءُ اشانی تہا محکمہ فشریز ءِ ملازم ہم ہوار انت۔ سیالکوٹ ءِ دلپدردی ویل ءَ ہواریں دومی ملزم ہم دزگیر۔ پولیس ءَ ملزم طاہا دزگیر کتگ ءُ ناشناسیں ہند ءَ برتگ۔ پولیس ءَ تنیگت ءَ 100 ءَ گیش ملزم ویڈیو ءِ کمک ءَ دزگیر کتگ۔ زانگ بہ بیت کہ اسپورٹس فیکٹری ءِ نزیک ءَ فیکٹری ءِ ایکسپورٹ منیجر سری لنکا ءِ شہری پریاناتھا کمارا لٹ ءُ کٹ ءَ پد مان داشتگ۔ مزن وزیر عمران خان ءَ سیالکوٹ ویل ءَ ہواریں درستیں ملزم قانون ءِ درچ ءَ ترندیں سزا دیگ بہ باں۔ سیالکوٹ ءِ فیکٹری ءِ سری لنکن منیجر ءِ سرا ارش کنگ ءُ کشگ پاکستان ءِ واستہ شرمیں گپے۔ ما وت اے ویل ءَ چارگ ءَ آں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ سیالکوٹ ءَ سری لنکا ءِ شہری ءِ اے وڑا جنگ ءُ کشگ بژنیں گپے۔ اے رنگیں ماورائے آمید گس ءِ کوش ءَ ہچ وڑا اوپار کنگ نہ بیت۔ سیالکوٹ ویل ءِ درستیں ملزم قانون ءِ درچ ءَ ترندیں سزا دیگ بہ باں۔ جرم ءَ ہواریں ملزم ہچ وڑیں رعایت دیگ نہ بیت۔ بلوچستان ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ زہرشانی برجاہ۔ ینگ ڈاکٹر ءَ ششمی روچ ءَ ہم درستیں سرکاری اسپتالاں او پی ڈیز بند۔ ینگ ڈاکٹر ءَ تیوگیں صوبہ ءِ کرونا ویکسینیشن ہم بائیکاٹ کتگ۔ ڈاکٹرانی زہرشانی ءِ سبب ءَ اسپتال ءَ آؤکیں نادراہ ہم جنجالانی آماچ۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ ہشت مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28761 ءَ سر۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 12,86,453 مردم اثرمند۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 431 نوکیں کیس رپورٹ۔ بلوچستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ ہچ کیس رپورٹ نہ بوتگ۔ صوبہ ءَ 1983 ٹیسٹ کنگ بوتگ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ 360 بیران بوتگ ءُ صوبہ ءِ کل کیسانی کساس 32,483 ءَ سر بوتگ۔ نیب ءِ نیمگ ءَ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی، جج محمد بشیر ءِ آمید گس ءَ پیش۔ احتساب آمید گس ءِ سپریم کورٹ ءِ فرمان ءِ سرا نیب ءِ نیمگ ءَ دزگیر بوتگیں سراج درانی ءِ دو روچی جسمانی ریمانڈ منظور۔ سندھ اسمبلی اسپیکر دوشنبے ءِ روچ ءَ کراچی سیالدار آمید گس ءَ پیش کنگ بیت۔ 1970 ءَ جوڑ بوتگیں بیلہ بوائز مڈل اسکول مدن ءَ مڈل ءِ درجہ رستگ ءُ انچو سال گوزگ ءَ پد مڈل سیکشن ءَ چہ ماڑی زبہر انت۔ اسکول ءَ دگہ ہچ وڑیں آسراتی ہم نی۔ اسکول ءِ چھت ءِ پلستر ہم کپتگ۔ اے محکمہ وانگ ءُ زانگ ءِ مزنیں نااہلی یے۔